بابو هڪڙي ڏينهن مان وسڪي پيو پيئي مٿي مان ويم خرچي وٺڻ مان ٻه ٽي رپيا وٺان شام جا وڃان ٿو سنگت ڏي مان چيو سو کن وٺان ٿو وڃي وڃان ته واهي ويٺو هئي اتي ماڌوري جو گانو پيو هلائي ڪهڙو گانو ها اهو مجهي پيار ڪرنا سب ڪي سامني هي بابا ائين معنيٰ ائين پيڪ هٿ ۾ هجيس ائين تارا وڏا ٿي وئي بابي جا ٽي ويء کي به ڏسئي پيو ۽ پيڪ ۾ به هٿ هئس ڍڪ هڻي وري ائين ٻڪ ڀري مڱيرن جو وات ۾ پيو وجهي اهو به نه ته ڪو ڇلي کاوان ايڏو ماڌوريء ۾ گم ٿي وئي جو ڇلڻ جي به خبر نه هجيس ته ڪو مڱيرو ڇليل آهيان معنيٰ کل چڙهيل آهي مڱيري تي بکيو هيو هڪ ائين پيو ڏسئي ماڌوريء کي. مان هن کي به ڏسان پيو ۽ ٽي ويء کي به ڏسان پيو ۽ ان حالت کي به ڏسان پيو جيڪا ٿئي پئي. مان اتي ئي سمجهي ويم وارو پيء وڏو حرامي منڍي آ. اهو پڪ دماغ ئي دماغ ۾ ماڌوريء کي جهندو هوندو يا سوچيندو هوندو ته مان ڪنهن وڏي تخت تي ويٺو آهيان ۽ هيء منهنجي لاء ٿي نچي صرف. معنيٰ اهو هڪڙو انسان جي فطرت ٿي نشي ۾ معنيٰ اهو غائب ٿي ويو آ. هڪڙو غائب پيء وڏو هي مون وارو غائب.